دخلت room مستودع انا لوحدي ضد اثنين من اصدقائي، ولكن صار شيء يقهر صراحة. يعني شركة ببجي لازم تسوي عليه عقوبات وربي، لان الشيء اللي صار في نص المقطع كلنا نعاني منه. المهم بدينا ال room، ومثل ما تشوفوا اللي ضدي معرقين ولازم ان انا اشد عليهم من البداية، وعينكم على التدبيل وراح اشيلهم الان بطريقة اسطورية. الله اكبر التدبيل. يوه تعال push يا ويلي. المهم بعد ما قلتهم شوي ما ادري ايش صار فيهم من جني يشيلون طاوة، فانا شلت الاول وبشيت على الثاني بالطاوة وشلته ابلع لك، وهنا بش عليه من جديد وشالني. ولكن عينكم الان يا شباب ركزوا. طبعا انا كنت متوقع انهم بيكونوا هنا، وبنفس اللحظة شفت واحد امامي، ولكن هنا الصدمة، هذا من وين طلع لي؟ تلعب ببجي مكمبر ملعون. وبنفس اللحظة رديتها.